مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. يار سيٺ ڌنو اهو ٻيڙو هو جنهن ۾ اسان سڀ گڏجي ويهندا يار هاڻي ڳوٺ ۾ ناهي مون کي ڏاڍو ڏک ٿو ٿئي. چوين سچ ٿو لالڻ، ڪٿي ڌنو ڌوٻي ڪٿي ولو وياجي. سيٺ ڌنوء جو هي مٿو ڄڻ لم ۾ ڊٻو ٽنگيو پيو آ. منهنجا دوستو! منهنجا ڀائرو! اڄ ڏينهن کان پوء مان هن مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس آهيان. زوريء جو. لڳي ٿو ته اسان کي هي ڳوٺ هاڻي ڇڏڻو پوندو. ڇڏڻو ڇا؟ لڳي ٿو ته اسان کي لڏڻو پوندو. اهو ڪن ئي گهوريو جيڪو سون ڇني. پهاڪن جي ٻيڙي نه ٻوڙ، اهو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. خير ته آهي، پريشان لڳا پيا آهيو. مطلب ته پريشاني منهنجي دوناڙ مان نظر اچي ٿي ظاهر ٿئي ٿي. ها ها وڏا هاڻي لڳي ٿو ته توهان شادي شده آهيو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.